مولانا رومی شریف جائیں کھاتے اه مولانا رومی وشی شکاری یارندیشو جنگلیا اه جنگل سرگردان گوڑا اشیا مرگے اچھا پانچ لانگے مرگے اه کے مرگ سکیں زیبدار ہیں سکیں ڈولدار ہیں مرگے اچھا مرگار گتے مرگا چھارے شکاری دستا کپتے گا نی منی دوا مرگیں مر گئے ہو مرگا گو اے مرد اه توتی زندگیاں مزنے پسی گو کے اشترے وارتا کہ آ منی وڑیں منی تی جسمت کا اشوکیں اه آو نہاریں بلائیں کیسے تمہیں نر ٹھریں کیسے دلوتاں سادار آئیں تپانے گوشتے منی ہاں وارتے گا تو سیر نہ خدا منی گوشتا ہوں تو سیر نہ کنے سیر نہ کنے ہو منا یلتے اه گوشتے یلتے نہیں ترا بلکی ممبو جاگے یرکو نمائش واسطہ اه مخلوق کرے پیش دا زرگے اه بکی طرح میں کشتو آنی منی تبی منی رحم کرم ان کے منتر چوڑ بکنم گوشتی تو منا گا یالا دے منتر سائے پنت کنا صحیح پن مرد نکمو پکرا کپ کے پنت چیباں گوشتی پنتا چونگنے گوشتی اولی پنتا منتر کنا وہ تی دست تہاں ونی اولی پنتا گوش دا تی تباہ کے کپ منا یل دے گوڑا اولی پنتا متی دست دلا کنا دومی پنتا متی وال سرا روان ترا گوشانے سائمی اه پنتا آد رچکا کے گندگائے اه ہما درچ کے سرا روان سائمی پنتا مترا مودا بشان گوشتی شرطی اولی پنت چیئے گوشتی ونی اولی پنت شیں ہما کار یا ہما چیز کے بیت کت نکاں آئی سرا اجبر باور پشو ماں مبی اه باور مکاں کے اه یہ چیزی وڑ بھی گوشتی شر رہیں مرگے وجہ یلدا دستا مرگا بال کوش دیوال سرا نیشت گوشتی زانے منی دومی پنت گون تو چیئے اه منی دومی پنت شیں اما چیز کے تی دستا چھ شتا آئی واسطہ اجبر مگری و پریشان مبی آواتر نکاں پدا آتر نہ رسی آئی واسطہ پشو ماں بیا ضروری نہیں اجدری نہیں اه مردہ گو سیمی گوشتی سیمی پنت گوشگا ساری منتر گپ پی گوشگا لوٹاں اے مرد تو سکی نادانی کو اه مزنے ردے تو وا اه شکاری نی پریشانی میں چھ ردے ہوا اه گوشتی ردشیں منے مرگ تہا کیستیں یک کساس پا والا یک انچیں الماسی یک انچیں کسی ایرائی مانے اه تو وردے کے منا بگتیں و منا بکشتیں و تل داتے میں ایرا کتی دستا بیتکیں تو ایرا ہار کیستے وہ پروشتیں تی ہفت پشتا بنشتیں بوارتیں بوات ہفتیں پشتے کیستے سیر و ازگار بیتے گتم آباد بیتے گا مردہ کے یہ گا پیش کو مرد نی شروع بھی کو کارا مرد شروع بھی گریے ہوگا اه سلواتا کہ من سکیں زنڈے ردیے کوئی مرکاری مرغا رہتا ہو مرد کے کوکار سلواتا لگے مرگا مردار حق کے لے گشتے ہو مرد اڑے ہنی تقریباً ساتے نبی یا دو سے منٹ دقیق نبی منتر لاتے شور و سلاد دا اه منی شور شا ہما اولی منی مشورہ گون تو اولی منی پنتا گون تو کہ اه ہما چیز بیت کت نکاں آئی سرا اجبر یقین مکاں تو یقین کو یقین تو یہ واسطہ کو مانے مرگ کے منی مرگ جانت کا ایشیں اه ای وہ کستے چٹان کی نبی اه اسی تو کا پا والا یک الماس یا ایرا چون جاگا کو تکاں وہ شتگی مر اه کم ہوش و ماش تو بیتے نے اه پا والا چون جاگا کم بلے تو منی گپ سرا یقین کو دومی پانت مطرح یہ گشتگا کہ چیزیں کے دستا چھے رو دستا چھے کے شگوزی آئی سرا نندگو گریوگا ہیچ مقصد نہیں تو پھدان نشتو ہما چیزیں سرا گریت اه پمشکا سیمی نصیحتہ ہے شتگے مرد میں ترائے نکنا کہ تو ہنی یکی منٹائن تو کا میں نصیحتہ رہا میں بیال کو نہیں سیمی نصیحتہ میں تیو واسطہ زوال بکنا اه ہر وقت پیری مردمانی مزنی مردمانی یا کہ شر پنتانی زیرک مردمہ فائدہ دنتے مردمہ صوبمند کنتے مردمہ کستے کامیاب کنتے